السلام علیکم، کیا حال ہے سنگت؟ خیریت ہے، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں ایں ٹائم بالکل ٹاپ تے آئے کھڑے ہیں۔ اے جگہ ہے جبل غارہ۔ ایندے وچ ساریاں غاراں ہن تلے، تے اساں آئے کھڑے ہیں اتھاں ٹاپ تے۔ اتھوں الحسا شہر دا پورا منظر نظر آندا پئے۔ اے ماشاءاللہ ساݙے پیارے رشتہ دار جیڑھے نا فوٹو شوٹو چھکیندے پئن۔ ماشاءاللہ سورج غروب دا نظارہ وی ݙیکھ گھنو ماشاءاللہ۔ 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 خوبصورت شہر الحسا سٹی۔ پیارا شہر الحسا۔